ݙیکھو، اے ٹپا کھاندا پئے وے سئیں موٹر سائیکل، پتہ نہیں چوکا کھاندے۔ بندہ ڈھٹھا تاں بچ ڳیا۔ السلام علیکم سنگت، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل اختر ولاگ۔ کیا حال ہے سنگت، ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے سئیں؟ میں سئیں اڄ آیا کھڑاں سئیں کم سکھݨ۔ اے کم ݙیکھو، پتہ نہیں بندہ سکھیندے یا کائنا، ویسے سکھݨ آیا کھڑاں میں۔ ہاں یار، سکھیندیں کم؟ ضرور سئیں ملک صاحب، آؤ ٻہو سکھو۔ کیا بات ہے، کیا سنگت، کم سکھدا پیاں ولا تہاکوں ݙکھیساں سئیں۔ تساں سئیں نال نال رہوݨے، انشاءاللہ تہاکوں کم ݙکھاوݨے میں۔ اے بندہ میکوں سکھیندا پئے، استاد ہے میرا چھوٹا جیہا۔ تے قریب کر یار۔ اختر بھرا، کیا حال ہے؟ ٹھیک، ٹھیک۔ بھائی جان، اختر بھائی اڄ کم سکھݨ آئے ٻیٹھن اپݨے شاپ تے۔ تے بھائی جان دے چینل کوں لائک کرو یار، سبسکرائب کرو، تاکہ انہاں نال تعاون کرو یار۔ تساں بھراواں دے تعاون نال اڳوں تے ویسی، ساݙی ویڈیو ݙٹھا کرو یار۔ نال ویندے پیوں تاں اپݨا علی پور شہر تے پارسل چائی ویندوں تے ایہو پارسل آوݨے۔ تے سنگت سپورٹ کرے، سبسکرائب کرے سئیں۔ تہاݙی سپورٹ نال، تہاݙی ہی نال اساں چلسوں، تہاکوں ویڈیو ݙیسوں سوہݨا سوہݨا، اچھا اچھا۔ اے جوان موٹر سائیکل چلائی پئے، تیز چلا یار، کیا ہے؟ توں وی الا کوئی میرے سنگت میری۔ سنگت اے کھڑی ہوئے موٹر سائیکل، اے چھوٹا جیہاں شہر ہے سئیں اپݨا پرمٹھ۔ تے ٻیا تساں ݙیسو حال، ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ سیٹ وے؟ اے چاہ آندی پئے، میرے خیال اچ مہمانیں کیتے آندی پئی ہوسی۔ اساں وی مہمان ہیسے اتھوں دے۔ تیل پوایا سی سئیں جوان، پتہ نہیں پوایا چوکا ہے سی۔ لمبا سفر کریندے۔ دوستو، اے ہیڈ پنج نند سئیں ساݙا۔ سنگت اے ݙیکھو، اے بھرا ٻیٹھے وے، بالکل پتہ نہیں کو کیدا نشہ چڑھیا پئے۔ فون والا نشہ ہوسی سئیں، ایݙے ݙیکھو، خود کسی تے ٻیٹھے ہوئے تھے، سئیں واٹر تے۔ سر بھئی، تساں سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعتاں ٹھیک ہن؟ الحمدللہ، شکر ہے۔ ساکوں بھائی جان پیار دا نشہ، ٻیا کجھ دا نشہ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کیدا؟ پیار دا نشہ۔ اچھا، اچھا۔